ملف عدل واحد، وبعد طول انتظار لمدة فاقت 15 سنة، يدخل المكتتبون مساكنهم التي كانت الحلم بالنسبة إليهم. وزارة السكن تراهن على طي هذا الملف نهائيا قبل حلول السنة الجديدة، وتؤكد أن الحكومة وتطبيقا لبرنامج الرئيس بوتفليقة تعمل على حل أزمة السكن مطلع سنة 2018. آخر 2016 نطوي ملف 2021، وقلت احتياطا، قلت أنا نهاية 2016 الثلاثي الأول 2017 ونقعدوا في الموعد نتاعنا. آخر 2018 لا أزمة ولا يحزنون. الهيئة الوصية وبعدما تطوي ملف عدل واحد يكون الفائض منه 20,000 وحدة سكنية ستحول مباشرة إلى عدل 2013 قبل الشروع في التوزيع خلال السداسي الأول من السنة القادمة. أعتقد أن مع السداسي الأول نتاع 2017 أكيد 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 100% نكونوا بدينا في التوزيع نتاع عدل 2 إن شاء الله، ونمشوا على حسب الورشات نتاعنا. ايه هذه الامور الادارية تبعتها l'AADL. مجرد ما كما هذا الموعد تاع اليوم تاع عدل واحد، هذولاهم فاتوا دفعوا الشطر même الرابع وداو فاتحهم. عملية توزيع السكنات التي باشرتها وزارة السكن ستعرف طي ملف عدل 2001 قبل الشروع في اتخاذ نفس الإجراءات مع مكتتبي عدل 2013.